ہاں۔ چلو ٹھیک ہے یار، کوئی پیسے پوسے تاں بݨسن یار۔ ہاں، ہاں۔ جیڑھا مرضی آوے، سب تاں پیسہ نال ہے۔ ٹھیک ہے۔ چلو اللہ، دعا کرو، کوئی چنڳا آوے گاہک یار۔ اڳے تاں جیڑھے آئے، ایویں ہے بس۔ تالیاں لگائیں جی عشق صاحب کے لیے، بھرپور خوبی۔ السلام علیکم بھائی جان۔ جی ہاں، اللہ دا شکر ہے۔ تساں سݨاؤ۔ ٹھیک، زبردست، توں سݨا۔ جی ہاں، کیویں آئے وے؟ میں شادی کراوݨا ہے۔ شادی کراوݨا ہے؟ شادی کراوݨا ہے؟ کیا کراوݨا ہے؟ شادی کراوݨا ہے، شادی۔ لڳدا ہے صحیح ہے۔ شادی دفتر ہے۔ راہ والے پاسے پہلے منہ۔ ہاں، جی ہاں، شادی دفتر ہے۔ کیا کراوݨا ہے؟ شادی کرواوݨا ہے۔ تیری صحت تاں لڳدا ہے تھئی ہوئی ہے۔ تاڑی بھائی جان۔ کے ݙیکھ گھنے؟ ٹائم نکلا کھڑا، میں کہ ݙیکھ۔ اچھا، اچھا۔ میں آکھیا کوئی ٻئی ڳالھ ہے۔ اوئے۔ میکوں ہک عدد کم چاہیدا۔ کے چاہیدا؟ کم۔ وݙا ہووے، چھوٹا ہووے۔ بس ساہ آندا ویندا ہووے۔ تاڑیاں بھائی جان، بھرپور تاڑیاں، مہربانی جان۔ ایݙے کھڑے ݙے۔ اچھا، ساہ آندا ویندا ہووے۔ اوئے، تیری شادی تھی ویسی، توں پہلے ناں لکھوا اپݨا یار۔ لکھو ناں۔ منشی، ناں لکھ یار۔ لکھو۔ جی، کے ناں ہے؟ ممتاز حسین گوندل۔ ممتاز حسین بھائی جان۔ ممتاز حسین گوندل۔ اوئے، کے آکھا وی؟ ممتاز حسین گوندل۔ کیوں، تیری امی دی منجی چوک چائی ہے؟ تاڑیاں بھائی جان۔ ناں لکھ۔ ہاں جی، لکھواؤ نا۔ ممتاز حسین گوندل، پورا ناں ݙس اپݨا یار۔ یا میں تاں گوند کڈھ کے لکھاں۔ اوئے! کے مطلب ہے یار تیرا؟ مطلب تاں سمجھ نہیں آندی، توں سرائیکی نہ ڄاݨدا۔ اچھا، ٹھیک ہے یار۔ ہک منٹ، ہݨ سے۔ ممتاز حسین۔ اوئے بغیر تو تھوک تاں اپݨے لا کے کرو۔ تاڑیاں بھائی جان، تاڑیاں، مہربانی بھائی جان، تاڑیاں مارا کرو۔ اچھا، تیری شادی تھی ویسی، میکوں پہلے اے ݙسا توں کتنی پڑھا ہویا؟ میں گجرات توں گھن کے گجرات تک۔ تاڑیاں بھائی جان، بھرپور تاڑیاں۔ موٹر وے تے جتنے بورڈ ہن، میں سارے پڑھے ہوئے۔ آؤ صحیح۔ تاڑیاں۔ اچھا یار، اے تاں ڳالھ تھی ڳئی، ٹھیک۔ اے بھرا جیڑھے آئے ٻیٹھے ہن، کوئی خوش واسطے کوئی لطیفے آندے نے تیکوں؟ جی ہاں، آندے ہن۔ جی ہاں، لطیفے سݨا یار۔ اے ڈاکٹر کول لڳی ہے، اپݨا ہݨو کڈھواوݨ۔ کون؟ جناب۔ اچھا۔ ڈاکٹر کوں آکھیا، میݙے ہݨو چ درد ہے۔ جی ہاں۔ میݙی ہݨو کڈھ۔ اچھا۔ ڈاکٹر آکھیا ہے، میں 3 ݙینہہ توں ویلا، بھاویں اپݨی بھیݨ کڈھوا ݙے۔ بھرپور تاڑیاں بھائی جان فنکار کے لیے۔ اے ڈاکٹر کول ڳئی ہے۔ اوکوں آہدے، ڈاکٹر صاحب، ویلے ہو؟ آہدے، کیوں، کے کرݨا ہے؟ آکھے، میں اپݨی جان کڈھاوݨی ہے۔ آکھے، میں 5 ݙیہاڑاں توں ویلا، میرے کول پورا ٹبر کڈھوا ݙے۔ تاڑیاں بھائی جان، تاڑیاں، مہربانی بھائی جان، تاڑیاں مارا کرو۔ ہݨ مزہ آئے؟ ہاں، ٻہوں مزہ آیا۔ اڳاں ݙیکھ۔ راتی 12 وڄے سائیکل تے ویندا پیا ہئی۔ جی ہاں۔ ایندے اڳوں ڈاکو تھی ڳیا۔ اچھا۔ ڈاکو ایندے کول بٹوا، ایندا موبائل، پیسے، ہر شے ایندے کول کھس ڳئے۔ اچھا۔ ڈاکو ایندے اتھے پستول رکھے۔ اپݨی آخری خواہش ݙسا۔ ہاں۔ اے پیا آکھے، سائیکل دا چین چا ݙے۔ تاڑیاں بھائی جان، تاڑیاں، بھرپور تاڑیاں، مہربانی بھائی جان، تاڑیاں۔ شکریہ۔ اے سینمے تے ڳئے، سینمے تے۔ جی ہاں۔ ٻاہروں بورڈ لکھا کھڑوتا ہئی، بغیرتاں دا اندر آوݨا ممنوع ہے۔ اچھا۔ اے چوکیدار کوں پیا آکھے، یار ہک عدد آوݨ ݙیو۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ بھرپور تاڑیاں۔ ہیلو، ہیلو۔ جی، کے آکھا ہے؟ ہݨ ݙسا دوبارہ۔ دوبارہ توں ݙساؤ۔ توں ݙسا۔ کیوں، تیکوں بھل ڳئی؟ توں یاد کر۔ اے لالا سینما ڳیا تے اتھاں سلطان دی فلم چلدی پئی تے اوں ڈائیلاگ ٻولا، او نواں آیا سوہݨیا۔ آکھے، نہ نہ، میں کل وی آیا ہاں۔ تاڑیاں بھائی جان۔ لکھ لعنت۔ اے سینمے تے ڳئے۔ ہاں۔ مولا جٹ فلم شان دا سین ہے۔ اچھا۔ او آکھے، اوئے میں سارے کنجر مار دیاں گا۔ اے پیا آکھے، چھوہر مصطفیٰ تے اے ساݙا کیڑھا قصور ہے؟ تاڑیاں بھائی جان، بھرپور تاڑیاں۔ تاڑیاں، مہربانی بھائی جان۔ شکریہ۔ اچھا، اے سینما ڳیا ہے۔ تے اتھاں مصطفیٰ قریشی ڈائیلاگ ٻولے۔ او، کی لیݨا ہے؟ آہدے ابا گھن کے آئے، میرا کیڑھا قصور ہے؟ تاڑیاں بھائی جان۔ ہاں۔ تھوڑا ترکھاݨ فون کیتا فیضو کوں۔ فیضو کوں۔ میݙے چھوٹے بھرا مشتاق دی شادی ہے تے تساں پوری ٹیم گھن کے آوݨا ہے۔ جی ہاں۔ کتنے پیسے گھنسو؟ اچھا۔ فیضو ڈرامہ والے آکھیا کہ میں 50,000 روپے گھنساں۔ 50,000؟ 50,000 روپے گھنساں ڈرامے۔ جی ہاں۔ تھوڑا ترکھاݨ پیا آکھے یار تھوڑی بڑی رعایت کرو۔ او آکھیا تساں 20,000 ݙیوائے، ترن تے تھوڑی ہوسی۔ گھوڑے برادری تاڑیاں بھائی جان۔ تاڑیاں، بھرپور تاڑیاں بھائی جان۔ تاڑیاں بھائی جان، تاڑیاں بھائی، تاڑیاں، مزہ آوے تاں تاڑیاں لائے۔ تاڑیاں۔ اچھا، لالے، اے ککڑ ݙٹھا ہے تے ہتھ وچ سل چائی ودا ہے۔ میں آکھیا، اے کے لالا؟ بڑی مہربانی ملک صاحب۔ صبر کو شروع کرو۔ اچھا، میں اے ککڑ ݙٹھا ہے تے ہتھ وچ سل چائی ودا ہے۔ میں آکھیا، اے کے لالا ہوئے؟ آکھے، میں پراپرٹی ڈیلنگ دا کم شروع کیتا ہے، مکان ویچݨ دا سیمپل چائی ودا۔ تاڑیاں بھائی جان۔ انہالا ہئی، سخت گرمی ہے۔ اچھا، اچھا۔ ہک چھوٹا جیہا ٻال کلفی کھاندا کھڑوتا۔ کلفی۔ اے نال لڳے آکھے، یار چکھ تاں ݙے چا۔ ہاں، ہاں۔ ابل آ ڳئی۔ تاڑیاں بھائی جان، بھرپور تاڑیاں، مہربانی بھائی جان، تاڑیاں مارا کرو۔ شکریہ۔ میں ایندے کول پچھیا۔ جی۔ میں کہیا، تساں کتنے بھرا ہیوے؟ آکھے، اساں اٹھ بھرا ہیں۔ میں کہیا، تیݙا کتنا نمبر ہے؟ آکھے، میݙا ٹیلینار دا نمبر ہے۔ تاڑیاں بھائی جان۔ اچھا، ولا۔ بس ہݨ توں ہی اڳاں آکھ۔ میں ہی آکھاں۔ میں ایندے کولوں پچھیا، میں کہیا، اے، تہاݙے ساریاں توں گھر دے وچ چھوٹا کون ہے؟ تے میرا ابا۔ میں کیوں؟ آکھے، میݙے حالے تک امی نال اوہو سلوک ہے۔ تاڑیاں بھائی جان۔ لکھ دی لعنت تیری۔ تاڑیاں، مہربانی بھائی جان، تاڑیاں مارے بھائی۔ ہاں۔ راتی 12 وڄے، اے راتی 12 وڄے اݙے توں لنگھے۔ اچھا۔ ایکوں لڳا ہک کتا۔ کتا۔ کتا سپیڈ وچ آ کے ایندے کول کھڑ ڳیا۔ جی ہاں۔ ایں آکھیا، میں پچھلی رات لنگھا تے تیں میکوں پٹا ہے۔ اڄ تیں میکوں کیوں نہیں پٹا؟ کتا پیا آہدا، میں سوچیندا کھڑوتا، ٹھیک ہے، تیکوں لڳسن، میکوں لڳسن۔ تاڑیاں بھائی، بھرپور طریقے سے تاڑیاں۔ اچھا، اے لالا ویندا پئے روڈ دے اُتے، تے اتاں مرا پئے کتا، تے ایں اوندی بو نال ایویں ہتھ چا رکھا ہے۔ او جلدی جلدی اٹھی پیا ہے۔ آکھے لکھ لعنت تیری بو نال تاں میں مراں۔ تاڑیاں بھائی جان۔ اݙے تے ڳئے۔ جی ہاں۔ فقیر آکھیا، 10 روپے دا سوال ہے بابا۔ جی ہاں۔ میکوں ݙکھا متاں میکوں آندا ہووے۔ تاڑیاں بھائی، بھرپور طریقے سے تاڑیاں۔ تاڑیاں بھائی جان۔ جی، ڈرامہ۔ تاڑیاں، بھرپور تاڑیاں بھائی جان، مہربانی، تاڑیاں مارا کرو یار۔ تاڑیاں بھائی جان، تاڑیاں۔ جی، کون ہے تساں یار؟ او یار، پہ نہ۔ میں تاں بیٹھا۔ او نہیں، نہیں۔ تاڑیاں بھائی جان، تاڑیاں، بھرپور تاڑیاں، مہربانی بھائی جان۔ منشی، اتھے افسر آ ڳئے یار، افسر آ ڳئے۔ اوئے، سر جی غلطی تھی ڳئی ہے۔ نہ پایا۔ اوئے، میں ولا بتا نہ۔ کتھوں پھسا ݙتے سائیں؟ سر جی، غلطی تھی ڳئی۔ ہاں، ہاں۔ سائیں، کیندے توں اجازت کیتی وے؟ یار، غلطی تھی ڳئی سر جی، غلطی تھی ڳئی۔ اوئے، ہک بلا یا بلا افسر ہے۔ کن نہ پو۔ غلطی تھی ڳئی یار۔ بس کرو سائیں۔ ادھر آ، ادھر آ۔ سر جی، غلطی تھی ڳئی سر جی، معافی ݙیو چا۔ کوئی معافی کونی۔ کوئی کونی؟ نہ، تہاکوں جرمانہ لڳسی۔ ہاں۔ اچھا سر جی، ہک ڳالھ تاں ݙساؤ۔ جی ہاں۔ ویسے تساں یکدم آئے وے۔ جی ہاں۔ تساں اڄ کل کیڑھے محکمے چ افسر لڳے ہو؟ سائیں، محکمے تے تاں کانا۔ جی ہاں۔ میݙی ماں میکوں پیار نال افسر افسر آہدی ہے۔ لکھ دی ݙتے نے۔ اوئے میں مذاق کریندا پیاں۔ افسر۔ جی ہاں، افسر، افسر۔ جی ٻہو، ٻہو، جی ٻہو۔